الف انگور. الف انگور. الف انار. الف انار. الف اونٹ. الف اونٹ. الف انڈا. الف انڈا. الف مدہ آم. الف مدہ آم. الف مدہ آلو. الف مدہ آلو. الف مدہ آری. الف مدہ آری. الف مدہ آدمی. الف مدہ آدمی. بے بابا بابا بلی. بے بابا بابا بلی. بے بابا بابا بطخ. بے بابا بابا بطخ. بے بابا بابا بندر. بے بابا بابا بندر. بے بابا بابا بستہ. بے بابا بابا بستہ. پے پاپا پاپا پردہ. پے پاپا پاپا پردہ. پے پاپا پاپا پتنگ. پے پاپا پاپا پتنگ. پے پاپا پاپا پیالہ. پے پاپا پاپا پیالہ. پے پاپا پاپا پیاز. پے پاپا پاپا پیاز. تے تا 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 تربوز. تے تا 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 تربوز. تے تا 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 تالا. تے تا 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 تالا. تے تا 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 تتلی. تے تا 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 تتلی. تے تا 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 تکیا. تے تا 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 تکیا. تے ٹا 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 ٹماٹر. تے ٹا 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 ٹماٹر. تے ٹا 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 ٹیلی فون. تے ٹا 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 ٹیلی فون. تے ٹا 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 ٹوکری. تے ٹا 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 ٹوکری. تے ٹا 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 ٹافی. تے ٹا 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 ٹافی. سے سا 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 سمر. سے سا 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 سمر. سے سا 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 سابت. سے سا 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 سابت. سے سا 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 ثبوت. سے سا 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 ثبوت. سے سا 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 سالس. سے سا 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 سالس. جیم جا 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 جوتا. جیم جا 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 جوتا. جیم جا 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 جگ. جیم جا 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 جگ. جیم جا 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 جہاز. جیم جا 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 جہاز. جیم جا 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 جراب. جیم جا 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 جراب. چے چا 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 چڑیا. چے چا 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 چڑیا. چے چا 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 چابی. چے چا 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 چابی. چے چا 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 چوہا. چے چا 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 چوہا. چے چا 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 چینی. چے چا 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 چینی. ہے ہا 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 حلوہ. ہے ہا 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 حلوہ. ہے ہا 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 حمام. ہے ہا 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 حمام. ہے ہا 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 حجام. ہے ہا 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 حجام. ہے ہا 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 حلوائی. ہے ہا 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 حلوائی. خے خا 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 خیمہ. خے خا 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 خیمہ. خے خا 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 خربوزہ. خے خا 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 خربوزہ. خے خا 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 خوبانی. خے خا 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 خوبانی. خے خا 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 خرگوش. خے خا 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 خرگوش. دال دا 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 درخت. دال دا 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 درخت.
دال دا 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 دروازہ دال دا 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 دروازہ دال دا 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 دوات دال دا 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 دوات دال دا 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 دان دال دا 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 دان ڈال ڈا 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 ڈول ڈال ڈا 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 ڈول ڈال ڈا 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 ڈالی ڈال ڈا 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 ڈالی ڈال ڈا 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 ڈاکٹر ڈال ڈا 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 ڈاکٹر ڈال ڈا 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 ڈبہ ڈال ڈا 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 ڈبہ زال زا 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 ذخیرہ زال زا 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 ذخیرہ زال زا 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 زراعت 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 زال زا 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 ذخیرہ زال زا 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 ذخیرہ رے را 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 ریل گاڑی رے را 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 ریل گاڑی رے را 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 رومال رے را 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 رومال رے را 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 ریت رے را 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 ریت رے را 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 ریچ رے را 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 ریچ۔ پیارے بچوں، ڑے سے کوئی چیز شروع نہیں ہوتی، یہ ہمیشہ الفاظ کے درمیان میں یا آخر میں آتا ہے، جیسے ڑے ڈا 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 لڑکی ڑے ڈا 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 لڑکی ڑے ڈا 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 لڑکا ڑے ڈا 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 لڑکا ڑے ڈا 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 پہاڑ ڑے ڈا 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 پہاڑ ڑے ڈا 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 لومڑی ڑے ڈا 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 لومڑی زے زا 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 زیور زے زا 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 زیور زے زا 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 زنجیر زے زا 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 زنجیر زے زا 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 زیبرا زے زا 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 زیبرا زے زا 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 زرافہ زے زا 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 زرافہ یہ یا لبری یہ یا لبری یہ یا اژدہا یہ یا اژدہا یہ یا لبری یہ یا لبری یہ یا اژدہا یہ یا اژدہا۔ سین سا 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 سیب سین سا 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 سیب سین سا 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 سانپ سین سا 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 سانپ سین سا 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 سیڑھی سین سا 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 سیڑھی سین سا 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 سورج سین سا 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 سورج۔ شین شا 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 شیر شین شا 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 شیر شین شا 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 شیشہ شین شا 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 شیشہ شین شا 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 شمع شین شا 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 شمع شین شا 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 شملہ مرچ شین شا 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 شملہ مرچ۔ صاد سا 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 سراہی صاد سا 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 سراہی صاد سا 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 صندوق صاد سا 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 صندوق صاد سا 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 صابن صاد سا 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 صابن صاد سا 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 صبح صاد سا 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 صبح صاد سا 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 صبح۔ ضاد زا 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 ضعیف ضاد زا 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 ضعیف ضاد زا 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 ضیافت ضاد زا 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 ضیافت ضاد زا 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 ضرب ضاد زا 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 ضرب ضاد زا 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 ضلع ضاد زا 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 ضلع توئیں تو طوطا
تویں طوطا طوطا تویں طوطا طیارہ تویں طوطا طیارہ تویں طوطا طاقتور تویں طوطا طاقتور تویں تا طالب علم تویں طوطا طالب علم زویں زا ظروف زویں زا ظروف زویں زا ظالم زویں زا ظالم زویں زا ظریف زویں زا ظریف زویں زا ظلم زویں زا ظلم عین عینک عین عینک عین عقاب عین عقاب عین عورت عین عورت عین اقرب عین اقرب غین غبارہ غین غبارہ غین غار غین غار غین غلیل غین غلیل غین غصہ غین غصہ فے فا فوارہ فے فا فوارہ فے فا فوجی فے فا فوجی فے فا فٹ بال فے فا فٹ بال فے فا فاختہ فے فا فاختہ قاف کا قمیض قاف کا قمیض قاف کا کلفی قاف کا کلفی قاف کا قلم قاف کا قلم قاف کا کینچی قاف کا کینچی کاف کا کرسی کاف کا کرسی کاف کا کنگھی کاف کا کنگھی کاف کا کبوتر کاف کا کبوتر کاف کا کیلا کاف کا کیلا گھاف گا گڑیا گھاف گا گڑیا گھاف گا گلاب گھاف گا گلاب گھاف گا گاجر گھاف گا گاجر گھاف گا گیند گھاف گا گیند گھاف گا گیند لام لا لفافہ لام لا لفافہ لام لا لومڑ لام لا لومڑ لام لا لیمو لام لا لیمو لام لا لٹو لام لا لٹو میم ماما مچھلی میم ماما مچھلی میم ماما مرغی میم ماما مرغی میم ماما مالٹا میم ماما مالٹا میم ماما مٹر میم ماما مٹر نون نا نلکا نون نا نلکا نون نا نرس نون نا نرس نون نا ناشپاتی نون نا ناشپاتی نون نا ناک نون نا ناک واو وا ورق واو وا ورق واو وا وکٹ واو وا وکٹ واو وا وقت واو وا وقت واو وا ویگن واو وا ویگن
हे हा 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 हाथी, हे हा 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 हाथी, हे हा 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 हाथ, हे हा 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 हाथ, हे हा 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 हार, हे हा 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 हार, हे हा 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 हिरन, हे हा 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 हिरन। प्यारे बच्चों, हमजा से कोई चीज़ शुरू नहीं होती। ये हमेशा अल्फाज को आपस में जोड़ने के लिए इस्तेमाल होता है, जैसे चाय, गाय, टाई, चारपाई। ये या यक्का, ये या यक्का, ये या यादगार, ये या यादगार, ये या यक्का, ये या यक्का, ये या यादगार, ये या